ہسٹری میکر بلوچی۔ دروت ءُ درہبات شرپندیں چاروک ءُ گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مہ گندات ات۔ شرپنداں، مرچی پدا منی دیما انت کتاب بنلاد کہ ایشی ءِ نبشتہ کار انت اے آر داد ءُ رد ءُ بند داتگ اے کتاب رازق راج ءَ، شنگکار انت عزت اکیڈمی پنجگور۔ مروچیگیں نوکیں لبزانکی جاورال۔ بندات مزن ارواہ ءِ نام ءَ۔ شرپندیں گوشداروکاں، زرگوات ریڈیو ءِ برنامہ کسہ بندات بیت۔ من اے آر داد گوں شما گپایاں۔ ہر کجا ات، شات ءُ گل بات ات، وش بات ات، سلامت بات ات۔ چونکہ برے برے دزگٹی بنت، زند انت، سپر انت، مردم اد ءُ ہودا بیت۔ پمشکا برے برے بگندئے کہ منی اے دیوان چو آ حسابا وہد ءِ حسابا مہ بنت، بلے ہر کدیں کہ مجلسے کنگی انت، مارا موہ رست۔ گوں شما مروچیگیں نوکیں لبزانکی جاورال، چست ءُ ایر، ہمشانی سرا گپ جنیں۔ انچو کہ مرچی ما ءُ شما سرپدیں، مہلوک ءُ مردم پہ زانت، ما گوشیں کہ زیت چیزاناں پراموش کنگا انت۔ گوشے دور زمانگ ہنچوش گوزگا انت کہ آہانی کار، آہانی نام ءُ آہاں وتی روچ ءُ شپ لبزانک ءَ، ادب ءَ داتگ انت۔ ہمے کہ مئے نیام ءَ لذت پاد کاینت ءُ رونت، ما پدا نہ آہانی نام ءَ گریں، نہ آہانی ازم ءِ سرا گپ جنیں، نہ دگہ اے رنگیں مجلسے بیت کہ چار مردم بیئیت ہودا آہانی نام ءَ بگیپت۔ جی ہو۔ من گپایاں پرے زیت ءَ کہ مارا بلوچی ءِ نامداریں شاعر واجہ ظفر علی ظفر ءَ یلہ داتگ ات۔ چد ءُ پیش محمد بیگ ءَ کہ آئی ءِ سرجمیں زندمانی کراچی ءِ پیمیں زندے ءِ تہا کہ لاپ، جیڑہ ءُ بازیں جنجال اتنت، بلے آئی ءَ گڈسری وہد ءَ ہوں بلوچی ءِ ردانک نویسی کہ آئی ءِ یادگاریں موسماں چہ یکے ات، یلہ نہ کرت۔ آ دگہ گپے کہ گڈسری وہد ءَ آئی ءِ چماں آ کساس ءَ آئی ءِ ہمراہداری نہ کرتگ، بلے آ ہوں لڈت، ہمے رنگ ءَ شت۔ کمکے ما ہمے فیس بک ءُ واٹس اپ ءَ وتی زنگ ریتک انت۔ کسے آئی ءِ عکسے دات، یکے آئی ءِ دو گپ دات انت، پدا کسہ پیچگ بوت۔ ظفر ءِ ٹپ دنیگا وت آجگ انت۔ بلوچی غزل ءِ دستونک ءِ آواز کہ آئی ءِ وتی یکتائیں رنگے ات، وتی یکتائیں دابے ات۔ ظفر، نزاناں تئی امروز چون گوزیت باریں، مدام نشتگ ءُ نازین شہر ءِ شررنگاں۔ ہمے رنگ ءَ غوث بہار کہ چونیں جاورانی تہا ات، ادا اودا در پہ در ات، آ اوں ہمے رنگ ءَ شت۔ غوث بہار کہ آ بلوچی فکشن ءِ تہا آزمانک ءِ سفر ءَ کسانیں نامے نہ انت، بلکہ ما اے بگوشاں کہ آئی ءِ محشر کسہ وہدے کہ پاکستانی ادب ءَ انتظار حسین ءُ آصف فاروقی ءَ رد ءُ بند داتگ ات، آئی ءِ تہا اے کسہ مان ات کہ واجہ غنی پرواز ءَ رجانک کرتگ ءُ ہمائی ءِ جند ءِ گوشگ ءَ ہندوستان ءِ ایدگہ بازیں زباناں ہم رجانک کنگ بوتگ۔ آ ہوں ما انچو زیت پراموش کت۔ انچو گل، انچو لبزانکی بنجل، کسے ءَ ہم آئی ءِ نام نہ گپت۔ ہمے فیس بک ءَ یا واٹس اپ ءَ یک ءُ دو روچ ءَ کسے ءَ نام آہانی گپت، بلے پدا کسہ دیما نہ شت۔ ہمے رنگ ءَ اکرم ات۔ اکرم صاحب خان بلوچی تژن ءُ بچکند ءِ دنیا ءِ چندیں مردماں چہ یکے ات۔ اکرم مئے سری مردماں چہ یکے ات۔ آئی ءِ کار ءُ ہزمت باز انت۔ آ اوں وہدے کہ مئے نیام ءَ رپت، آئی ءِ نام گروک ہوں کس پشت نہ کپت۔ ہمے رنگ ءَ انور صاحب خان کہ آ وتی شاعری ءُ رند ءِ باریگاں بلوچی تامرانی تہا آئی ءِ ہنر ءُ آئی ءِ کار کہ کسان ءُ مزن درائیناں دوست انت، آ اوں شت انت۔ چیا چوش بوہگ ءَ انت؟ اے مردمانی کار انت یا نبشتہ کتگین انت، ارزشت نیست ات یا کہ ناں، ما زمانگ ہر چیز ءَ پراموش کنان ایں یا مئے نیام ءَ لبزانک در کپتگ، ما دگہ کاراں گوں دزگٹ ایں۔ یک دورے پیشی دور ات کہ ما دیستگ ات کسانیں یک ءُ دو گل اتنت یا ادبی لبزانکی بنجل اتنت، کسے ءَ چہ دنیا ءَ سپر کت، آئی ءِ سرا گپ جنگ بوت۔ پدا چو بوت کہ یک ءُ دو مہتاک در کپتگ اتنت، اودا آہانی بارہ ءَ یک ءُ دو نبشتانک دئیگ بوتگ ات۔ اے اوں زمانگ ءِ گنج انت۔ چوناہا گپ جنگ ءُ نبشتہ کنگ مرچی اوں نیست انت۔ ہزاراں کتاب در کپیت، ما آہانی سرا گپ نہ جنیں۔ گپ جنگ ءِ مانا اش انت کہ ما آہانی سرا نبشتہ نہ کنیں۔ اے کار فیس بک ءَ اوں بہ بیت، بلے بوہگا نہ انت۔ بس چندے یک ءُ دو گپ ادا اودا جنگ بیت یا ایشی ءِ مانا اش انت کہ مئے نوکیں دور اے مردماں نہ زانت یا مئے نوکیں دور چہ کتاباں سستگ۔ پرچا کہ اے گپ دیما کئیت کہ من ظفر نہ ونتگ ءُ نہ زاناں آئی ءِ بارہ چے گوشاں ءُ چے نبشتہ کناں۔ یا بیگ کہ آئی ءَ ردانک ءِ تہا ءُ رجانک ءِ ردا انچو کار کہ کتگ ات، اکرم انور، غوث بہار کہ زبان زانتی ءُ دریاب ءِ سرا ہوں آئی ءِ کتابے است انت، آئی ءِ شاعری۔ اے دور ءُ باریگ مئے ہمے کہ است انت کئیت، مردم انچو لڈ انت، پاد کاینت، رونت ءُ بے ہیال کنگ بنت۔ اے چندے جست انت کہ منا جیڑگ پرماینت۔ یا انچو کہ یک مردمے سید ہاشمی ءَ گریں، گل خان ءَ گریں، آزات جمالدینی ءَ، صبا دشتیاری ءَ، اگاں صبا دشتیاری ءَ ریفرنس لائبریری ءِ بنجل ایر مہ کتیں، آئی ءِ روچ دارگ بیتگ ات؟ اناں۔ ہمے رنگ ءَ عطا شاد انت، آئی ءِ نام ءَ بنجل نیست، لبزانکی گل نیست، آ یات کنگ نہ بیت۔ یات کنگ ءِ مئے کرا یک مانا ایش انت کہ سالے یک برے آئی ءِ سرا چندیں نبشتانک و دیما اتکگ ات۔ گل خان نصیر انت، آ اوں کساس ءَ یات کنگ نہ بیت۔ آزات جمالدینی چوناہا ہم یات کنگ نہ بیت، بلکیں آئی ءِ نزیکیں آہانی مردم وت وتی نزیکیں مردماں گوں بنندنت ءُ ہما روچ ءَ آئی ءِ رپتن روچ ءَ گیر بیارنت ءُ گپ بکننت۔ پرچا چوش بیگا انت؟ پرچا مئے لبزانک اے رنگا چو تہاری ءِ تہا جنزان انت ءُ دیما روان انت؟ ایدگہ زباناں ما کہ گندیں، مردمانی روگ ءَ پد آہانی سریں مردمانی نہ ایوک روچ دارگ بیت، آہانی سرا تاکبند کشگ بیت ءُ آہانی سرا مردماناں نویسگ پرمایگ بیت۔ مئے کرا چو نہ انت۔ دومی نیمگا جاور اش انت، یکے کہ مئے سریں مردم روگا انت، آہاناں یات نہ کنگا انت، آہانی سرا گپ جنگا نہ انت، آہانی ناما تاکبند درکپگا نہ انت، آہانی سرا نویسگ بوگا نہ انت۔ یک مانائے و ہمے بیت کہ اشاناں ہچ ارزشت نیست۔ اشانی انچکیں لبزانکی بستارے نہ بیتگ۔ اگاں بستارے بوتیں گڑا یات کنگ بیتگ اتنت۔ اشانی سرا نبشتہ کنگ بیتگ ات۔ اے دوئیں گپاں چہ یک گپے من ہیال کناں کہ لازم است انت۔ ادب ءِ لبزانک ءِ ربیت ءِ تہا ہمے دوئیں گپ زانگ بنت کہ یک مردمے گیر آرگ بیت یا آئی ءِ سرا نویسگ بیت، آئی ءِ روگ ءَ چہ پد آئی ءِ کار، آئی ءِ لبزانکی ازم ءُ ہنر ءَ گیشینگ ہما وہدی بیت کہ ادا چہ سفر کنت، کہ مردم گپ جننت کہ آئی ءَ چنچو کار کتگ، چے کار کتگ۔ دومی ما اے گندیں کہ ما لبزانک یلہ داتگ، ازم یلہ داتگ۔ ہر چیز ازم بیت، کسے ءِ توسیپ کنگ بیت نہ بیت، ایشی ءَ مانا نیست۔ آئی ءِ ازم چے کساس ءَ انت؟ چو کہ ما باز براں گندیں کہ یک مردمے ءِ کتابے ءِ دیمدرائی بیت، آئی ءَ وت زر داتگ، چندیں مردم مچ کتگ۔ اگاں ما آئی ءِ سرا ہمینچو گپ بکنیں، توسیپ بکنیں، آئی ءِ ہمے ازم ءَ، آئی ءِ ہمے شاعری ءَ بگریں، آئی ءِ ہمے فکشن کسہاناں بگریں، اگاں آہانی تہا بودش نیست، زندگ بوگ ءِ چشیں موسمے نہ مانیت۔ مجلس چے کساس ءَ مزن بہ بیت، آ کتاب زندگ نہ بیت۔ ادب ءِ وتی چندے حداں انت۔ دنیا ءِ راجدپتر ءَ اے رنگیں یک دراجیں کسہ یے است کہ باز مردم گار ءُ گم بیتگ انت مرگ ءَ چہ پد، بلکیں زندگی ءَ ہوں گار ءُ گم بیتگ انت۔ بلے یک وہدے اتکگ کہ آئی ءِ ہما کسانکیں کتاب ءَ ہمے رنگیں ارزشتے گپتگ کہ اے دراہیں زمانگ ءُ دور حیران بوتگ۔ بلے ما کہ دومی ہما مردم کہ شر نبشتہ کنت، آئی ءِ کار دیما نیانت۔ مجلس ءُ برنام آئی ءِ ناما نہ بیت۔ اگاں شر نبشتہ کنت، ازم ءِ ربیت ءِ سرا آ بلے اندیم بیت، ساتکی ءَ چندے روچ مجاں گار بیت، بلے دائمی نہ بیت۔ نی چونکہ اے دور ءَ ما گوشتگ کہ زمانگ ءِ مردماں گیشتر ونتگ ءُ وانگ ءَ انت، سرپد بنت، آرٹ ءَ، ازم ءَ ارزشت دینت، نام ءَ نہ چارنت، پرچا کہ نوکیں باریگ ءَ لبزانک ہمودا سر انت کہ اودا یک کتابے ءِ، یک نبشتانکے ءِ، یک کسہ یے ءِ وانگ ءَ اے جست ءَ نہ کننت کہ اے کئے انت؟ کئیا اے نبشتہ کتگ؟ آ چو دور ءُ باریگ مئے رنگیں ملک ءُ زمینانی نندوکیں مردمانی تہا اے گپ است کہ آ یک برے جست کننت کہ ایشی ءِ ہدابند کئے انت؟ پدا گوشنت کہ ہئو، اے شر گوشی۔ اگاں نوکیں مردمے بیت، اگاں کسے نہ زانت، گڑا ما گوشیں کہ اے زانگ نہ بیت، باریں چون انت، چہ رنگا انت۔ اے تب انگہ مئے کرا است۔ بلے لبزانکی دنیا ءِ توکا آ گوشنت کہ نبشتگ وت گپ جنت۔ نبشتہ کار یا شاعر، ندکار ءِ نام ءُ آئی ءِ کسہ یک کپ ءَ ایر کنگ بہ بنت۔ بلے منا سما بیت کہ مرچی ہم اے دور ءُ باریگ ءَ وت ءَ وانندگ سرپد بیگ ءَ انت، چو نہ انت۔ گوشے کہ لبزانک ءِ تہا سیاست بوگ ءَ انت۔ گوشے ما ہر کس ءَ را چندے کارست زرتگ، ہماہاں گوں سفر کنگ ءَ ایں، ہماہاں ساڑایگ ءَ ایں، ہماہاں گلایگ ءَ ایں۔ اگاں آہانی بارہ ءَ کسے گپ بکنت، ما دلکار بیں، دلگران بیں۔ باید انت کہ اے ربیت وانندگیں راجے ءِ گورا ءُ پدا لبزانک ءِ تہا باید چو مہ بیت۔ مئے گورا نام، منا کئے دوست ایں، کئے دوست نہ ایں، اے گپ المی مہ بیت، بلکیں شاعری چہ رنگ ءَ انت، فکشن چہ رنگ ءَ انت، اے گوں من چہ رنگیں گپ ءُ تران کنت۔ اے رنگیں سیاست کہ مردم، مردم گرنت ءُ آہاں گوں ما سپر کنیں ءُ رویں ءُ آہانی نام ءِ پژدر ءَ کسہ کنت، اے چندیں ہما مردم بنت، اگاں ما تبزانتی ءِ ردا بچاریں، آہانی گورا وت ہچ چیز نہ بیت۔ آ ہمے مردمانی نام ءِ گرگ ءَ، ہمے مردمانی سرا مڑگ ءَ، ہمے مردمانی نام ءَ گوں دومی مردم ءَ زاہ ءُ بد کنگ، بندرا وتارا ہست کنگ، وتارا زانینگ ءِ یک چہرے۔ من ہمے سما کنگ ءَ آں۔ چونکہ ما گپ ءَ اتیں کہ مرچیگیں دور ءُ مرچیگیں باریگ کہ ما گیشتر پہر بندیں کہ ما وانندگ بوتگیں، ما سرپدیں۔ وانندہ بوگ ءِ مانا اش انت کہ آئی ءِ تپاسگ ہوپار باز بیت ءُ پدا بلوچ آئی ءِ چنچو ساڑاہگ ءُ توسیپ کنگ بیت۔ آئی ءِ زندمان، آئی ءِ ربیدگ، آئی ءِ رہبند، نی برے برے ہیال بیت ما اشاناں چو پراموش کنیں۔ پرچے کہ رہبند وا یک راجے ءِ چکے ءِ اندر ءَ بیت۔ آ گوشگ نہ بیت، آ پیش ءَ ہست انت۔ چکے بیت، پیرمردے بیت، پیرزالے بیت، آئی ءِ گورا ہست بنت۔ گڑا چون ما اے گپ ءَ کنیں کہ آہاناں پراموش کرتگ؟ پرچا کہ اے دور ءَ ما گوشگ ءَ اتیں کہ شاعر، نبشتہ کار، قلم کار ءَ وتی ازم ءِ منت ءَ ہست بنت۔ آ کدی وتی ٹولی، کدی وتی پارٹی ءِ حساب ءَ ہست نہ بنت۔ آئی ءِ 50 مردم بنت کہ 20 بنت، یا آئی ءِ مردم نہ بیت۔ اگاں یک چیزے آئی ءَ را زندگ کنت، آئی ءِ ازم آئی ءَ را زندگ کنت۔ اگاں آئی ءِ گورا ازم نیست، گڑا بزاں کہ آئی ءِ کسہ ہلاس بیتگ۔ ایشی ءَ پہ دگہ زور، دگہ کوکار، دگہ جگہ نہ لوٹیت۔ اے من گوشگا نیاں، اے سرجمیں دنیا ءِ لبزانک ءِ راجدپتر اے گپ ءَ کنت۔ اے مثال، اے درور دنیا ءِ دیما ایر انت۔ ہما مردم کہ آ مرتگ انت، آہانی کوپگ دیوک دو مردم بیتگ انت۔ بلے آ پدا زمانگ ءَ وہد ءَ بڈا بیتگ انت۔ آہانی سرا گپ کنگ ءِ نوکیں موسمے دیما اتکگ۔ آہانی ساچش درا پریچگ بیتگ انت ءُ آہانی زانت مہلوک ءُ مردماں سر کنگ بیتگ۔ بلے ما وتی وہد ءَ گندگا ایں، دور ءَ گندگا ایں کہ ازم ءَ چہ گیش مارا مردم دوست بوگا انت۔ ما گوشگا اتیں کہ ہمے مردمانی پشدر ءَ چندے انچیں مردم بنت، چو کہ یک مردمے پاد کیت، یک مردمے آرا چار زاہ اگاں دنت، اے زاہ ہم بندرا اے ہاترا آئی ءَ را دئیگا انت کہ آ ہمے نام ءِ پشت ءَ زندگ بوگ لوٹیت۔ اردو ءِ یک نامی ئیں نبشتہ کارے مشفق خواجہ غالب ءِ بارہ ءَ نبشتہ کنت۔ آئی ءَ باز جوانیں گپے جتگ۔ گوشیت، غالب کہ ہما مردماں وتی دور ءَ وتی باریگ ءَ زاہ داتگ، بد ءُ رد کتگ ءُ رند ءَ آئی ءِ بارہ ءَ ہمینچو کہ مردماں نبشتہ کتگ، مرچی غالب ءِ مزن نامی ءِ منت انت کہ آہانی نام ہوں گرگ بیت۔ اگاں آہاناں اے کار مہ کتیں، گڑا آہانی نام گرگ نہ بیتگ ات۔ وت آہاناں اے رنگیں بستار نیست ات، نیکہ مرچی۔ باید انت کہ ما ازم ءَ دیما بکنیں۔ مردم سنگت بنت، سنگتی، دوستی، بلوچی رہبند ءِ حساب ءَ براتی انت۔ اے یک جبزہ ئے، اے ہلاس نہ بیت۔ ایشی ءَ ہلاس کنگ نہ بیت۔ پرچا؟ ما گوشاں کہ مئے چاگرد، زندمان اے رنگ ءَ بہ بیت کہ ما اگاں یکے ءِ پگر ءُ لیکہ ءِ منوگر نہ آں، ایشی ءِ مانا اے نہ انت کہ مئے گوں آئی ءِ درمیان ءَ سنگتی نیست۔ یا سنگتی کہ آ بس یک ادارکی مردمے ءَ گوں نزیک بوتگ ات، پلاں مردمے ءِ بدواہ انت تو منی ہم بدواہ انت۔ اے دیما نہ روت۔ اے رنگیں مردماں ما دیما گندگا ایں کہ آ بدل بوان انت، پدا آہانی نیاما جنگ بندات بیتگ۔ بلے ہما کہ چو کہ اگاں اے بلوچ ءَ را مردم یا شاعر ءُ قلمکار ءِ پشتا آئی ءَ را زیرگ ءُ وتارا زندگ کنگ ءَ چہ گیشتر اگاں اے چاگرد ءَ پگر ءِ حساب ءَ چو کہ بوتیں، ما لبزانک ءِ تہا دیمرہی پسندیں لیکہ ءِ مردم ایں۔ ما نوکیں لبزانک ءِ منوگر نہ ایں۔ ما واہگی لبزانک ءِ منوگر ایں۔ من کہ استاں نیکراہی لبزانک ءِ منوگر آں۔ اگاں چو بیتیں، ایشی ءَ چہ اے بیتگ ات کہ مئے لبزانک ءِ تہا نبشتہ کنگ ءِ سفر سک باز دیما شتگ ات۔ ہر کس ءَ وتی پگر ءِ حساب ءَ باز چیز دیم ءَ آورتگ ات۔ باید و ہمیش انت کہ یک مردمے کہ یکے ءَ چہ زہر بیت، گڑا آئی ءَ چہ گہتر و شرتر نبشتہ بکنت۔ اے انگت دردے وارت، بلے ما گندگ ءَ ایں کہ چو بوگ ءَ نہ انت۔ آئی ءَ را زور بد و رد کنگ، بدنام کنگ و آئی ءِ بارہ ءَ وتسریں گپ کنگ، اے لبزانکی تبے نہ انت۔ اے سیاستدانانی گورا است انت۔ ما دیستگ سیاستدان، من سما کتگ کہ وشنامیں مردمے ءَ را بدنام کنگ ءِ جہد ءَ کن انت، بلے لبزانک ءِ دنیا ءِ تہا ما ہمے دیستگ کہ مردمانی پگر، مردمانی کلاس جدا بیتگ انت، بلے آنی سنگتی آ دائم است بوتگ۔ پرچا مئے چاگرد اے رہبند ءَ نہ زیریت؟ پرچا مئے چاگرد اے رنگ ءَ نہ کنت؟ یک مردمے منی سنگت انت، من گوں آئی ءَ نندان و پاد کایاں، آ من ءَ دوست بیت۔ من آئی ءِ وشی، گم درستاں گوں آئی ءَ ہواراں، بلے لازم نہ انت کہ من آئی ءِ نبشتگین ءِ منوگر بہ باں۔ بلے ما گندگ ءَ ایں نہ، چو بوگ ءَ نہ انت۔ باز انچیں کارست انت کہ آ مردم ءِ نبشتگین ءِ منوگر نہ انت، بلے دومی ءِ ضد ءَ چہ اتکگ و اوشتاتگ۔ اے ہرابیں، سلیں لیبے بوگ ءَ انت۔ پرچا؟ ایشی ءَ ما بزانیں کہ لبزانک ءَ را آئی ءِ ازم است کنت۔ کسے بہ بیت، کوکار، جگہ، درا پشت کپ انت۔ ازم ایوک مانیت۔ بزاں کہ مردم رونت و گال ماننت۔ ایشی ءِ مانا ہوں ہمیش انت کہ گال چی؟ گال آئی ءِ کریئیشن انت۔ گال آئی ءِ ساچشت انت۔ گال آئی ءِ ازم انت۔ گال آئی ءِ ہنر انت کہ آئی ءِ روگ ءَ پد ما سما کنیں کہ اے باگ گوں پلاں پلاں مردمیگ انت و پلانی ءَ گوں وتی پاداں برتگ۔ شرپندیں گوشداروکاں، مرچی داں ہمینچکا۔ امیت کنیں کہ مئے نوکتریں لبزانکی دیوان بگندے کتابانی سرا، بگندے یک شاعری ءِ دپتری ءِ سرا، بگندے یک قصہ نویسی ءِ دپتری ءِ سرا بیت۔ وش باتت، سلامت باتت۔ History maker Balochi.